پاکستان ڈیموکریٹک موومنٹ ءُ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ تعیناتی آئین ءِ درچ ءَ بیت، ایشی ءِ فیصلہ مزن وزیر کنت۔ عمران خان ہمینچو جاک ءُ سلوات بکنت، ہچ نہ بیت۔ عمران خان وت امپورٹڈ ءَ ادارہانی سر ءَ ارش کنگ ءَ انت۔ عمران خان ءِ ہلاف ءَ کاروائی نہ بوگ ءِ سر ءَ چہ سرکار ءَ دلگران انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ سندھ، بلوچستان باز اثرمند انت۔ بلوچستان ءِ رودراتکی ءُ سندھ ءِ روکپتی ضلعاں سرجم ءَ آپ ءَ انت۔ ہور ءُ ہارانی سبب ءَ 1500 ءَ گیش مردم بیران بوتگ انت۔ چی سبب ءَ کشار ءُ باغاں تاوان رستگ۔ پاکستان فوج، سرکار ءُ ایدگہ ادارہ اثرمندانی کمک ءَ کنگ ءَ انت۔ سندھ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ 701 مردم بیران بوتگ، 8422 مردم ٹپی بوتگ انت۔ بیران بوتگینانی تہا 277 مردین، 131 زالبول ءُ 293 چک ہوار انت۔ وفاقی تحقیقاتی ادارہ ایف آئی اے ءَ گوستگیں وزیر خزانہ ءُ پی ٹی I راہشون شوکت ترین ءِ باندا طلب کتگ۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ خیبر پختونخوا ءُ پنجاب ءِ سرکار ءَ وفاق ءَ چہ تعاون ءِ دارگ ءُ I am F ءِ ڈیل ءَ بے سوب جوڑ کنگ ءِ کوشست، شوکت ترین ءَ باندا لوٹائینتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ 15 مردم بیران بوتگ انت۔ بیران بوتگیں مردمانی کچ 1559 ءَ سر بوتگ۔ سندھ ءَ 701، خیبر پختونخوا ءَ 306، بلوچستان ءَ 299 ءُ پنجاب ءَ 191 مردم ہار ءِ سبب ءَ بیران بوتگ انت۔ تیوگیں ملک ءَ 12850 مردم ٹپی بوتگ انت، 9,73,000 ءَ گیش مال ءُ دلوت ہار ءِ سبب ءَ مرتگ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءِ 24 ضلع ہار ءِ سبب ءَ اثرمند بوتگ انت، کراچی حد ءَ گیش پر بوتگ کہ کراچی ءِ انفراسٹرکچر ہم تاوان رستگ۔ من ءَ ہار ءِ آماچانی زاہ ءُ بد اش کنگ ءَ ہچ نہ بیت، بلے ٹی وی ءِ سر ءَ گچین کاری ءِ ہال اش کنگ ءَ باز بد کئیت۔ سندھ ءَ 30 لکھ لوگاں تاوان رستگ، 30 لکھ لوگانی بندوبست کنگی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءَ ہار ءَ اثرمندیں مردمانی کمک کنگ ءِ سر ءَ فلسطینی صدر محمود عباس ءِ منت گپتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ من ءَ فلسطین ءِ اے جذبگ ءَ ہچبر بے ہیال نہ بئیں۔ فلسطین ءِ صدر محمود عباس ءِ اے گامگیج ءَ ما ساڑیں۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ ہار ءَ اثرمندیں مردمانی کمک ءِ منظوری داتگ، زمیندارانی تاوانانی پر کنگ، انفراسٹرکچر ءِ نوک جوڑ کنگ ءُ اثرمندانی بحالی ءِ واستہ کمک دئیگ بیت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ وتی جارانک ءَ گوشتگ کہ گرانی وھد ءَ پاکستان ءِ شریں وڑے ءَ کمک کنگ بیت۔ نوکنڈی ءِ نزیک ءَ ایم پی اے واشک حاجی زابد علی ریکی گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ حاجی زابد ریکی ءَ ہوار سئے مردم ٹپی بوتگ انت۔ ٹپی نوکنڈی ءِ اسپتال ءَ برگ بوتگ انت۔ بنداتی طبی کمک ءَ پد کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ انت۔ اقوام متحدہ جنرل اسمبلی ءِ دیوان ءَ پیسر دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوں چین ءِ دری کارانی وزیر وانگ ای ءَ گند ءُ نند کتگ۔ چین ءِ دری کارانی وزیر ءَ گوشتگ کہ استیں ہار ءِ تباہی ءَ ہوار اے دگہ چیلنجانی ہلاف ءَ پاکستان ءَ گوں ہمکوپگ انت۔ بلوچستان ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار بیران بوتگیں مردمانی کچ 299 ءَ سر۔ جتائیں ویل ءَ 181 مردم بیران بوتگ ءُ بلوچستان ءَ 67,575 لوگ اثرمند بوتگ انت۔ ایشانی تہا 19,653 لوگ سرجم ءَ تاوان بار بوتگ انت، 2 لکھ ایکڑ کشت ءُ کشاری زمین ءَ تاوان رستگ۔ کوہلو ءَ ہار ءِ اثرات انگت ءَ ہلاس نہ بوتگ انت، ہار ءِ سبب ءَ ملیریا ءِ نادراہ مزنیں کساس ءَ شنگ۔ سدانی حساب ءَ مہلوک اثرمند ءُ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ بندات کتگیں ملیریا کنٹرول پروگرام بے سوب گندگ بوگ ءَ انت۔ کوہلو شہر ءَ ہوار اے دگہ دمگاں مردم مزنیں کساسے ءَ اثرمند انت۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ لانگو محمد ڈیرہ مراد جمالی ءِ تالاب ندارگ پیش کنگ ءَ انت۔ آپ جم بوگ ءِ سبب ءَ مہلوک ءُ جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ کلات ءِ دمگ شیشہ ڈگار ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ دمگ کربلا ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ گوستگیں بازیں روچ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ دمگ ءِ مردم دور ءُ دراجیں دمگ ءَ روگ ءَ ءُ آپ آرگ ءَ لاچار اَنت۔ سرکار ءُ محکمہ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مہلوک ءَ آپ پجارینگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ سبی ءَ ہور ءُ ہار ءَ پد آرت ءِ نیاد ءَ گیشی اتکگ، 20 سیر ءِ آرت 2200 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ آرت ءِ سیر ءِ 110 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ سانگھڑ ءِ میتگ مرتضی بگٹی چوک ءَ اے دگہ دمگ ءِ وڑ ءَ ہار ءِ سبب ءَ تباہ کتگ۔ مہلوک ءِ لوگ ءُ جاہ سرجم ءَ آپ ءَ برتگ ءُ اثرمندانی مزنیں کچے دگ ءِ کش ءَ پناہ زرتگ۔ سرکار ءُ ادارہانی نیمگ ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ آہانی جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ جیکب آباد ءَ ہار ءِ اثرمندیں مردماں کمک نہ رسگ ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں سندھ ءُ بلوچستان ءَ گوں ہمگرنچ کنوکیں مزن دگ بلاک کتگ۔ مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ شہداد کوٹ ءَ عمر بائی پاس ءِ نزیک ءَ موٹروے روڈ ءِ دوئیں نیمگ ءَ جاہمنندیں ہار آماچ، گوستگیں یک ماہ ءِ نیام ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ اَنت۔ ریلیف نہ رسگ ءِ سبب ءَ اثرمندانی جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ سانگھڑ ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ دین محمد سنگراسی ءِ جاہمننداں ضلعی انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ انتظامیہ ءَ مارا زور بکینگ لوٹیت۔ ضلعی انتظامیہ ءَ سیم نالہ کٹ جتگ، چریشی سبب ءَ مئے بکگ ءِ ہترہ اِنت۔